باهه ۾ ماڻهو جلايا ويندا، قرآن چوي اتي بيهان. سر ڪهڙا آهن اهي؟ ولقد ذرانا لجهنم كثيرا من الجن والانس لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها اولئك كالانعام بل هم قرآن ٿو چوي قرآن رکيون سڀئي ويٺا آهيون مڃون ڇو نه ٿا قرآن جي ڳالهه. ٿو مڃان ٻي پڪي ڳالهه آ جن ۽ انسان مان اسان گهڻا باهه لاء تيار ڪيا آهن. ابا آواز سمجهو ٿا؟ جن ۽ انسان مان قرآن ۾ رب چئي ٿو گهڻا اسان باهه لاء تيار ڪيا آهن. هاڻي چئو معاذ الله، معاذ الله جي معنيٰ آهي الله پناهه ڏي. سڪڙا ۽ باهه وارا، فمثل لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها اولئک ڪالانعام بل هم اضل. ڪيترو به انهن کي وعظ ڪيو، قرآن ٻڌايو نه، دل تي، ڪنن تي، اکين تي اثر نه ٿيو اٿن، ٻڌئون پر اثر نه ٿين، اهڙي جا اهڙا فرق نه آيو نه، قرآن ٿو چوي ٻن وجهن به اهي ٿي باهه وارا، اهي ويندا باهه ۾. تنهنجي ڪري ٻڌئون، سمجهون ۽ قرآن کي تسليم ڪيون، مڃون. اهي ويندا باهه ۾، قرآن چئي ٿو، اتي چوندا الله هاڻي پوئتي موٽاء، پوئتي موٽاء، هاڻي سڌري وينداسين، ڀلا عمل ڪنداسين. وري سڏ ٿيندو، قرآن ٿو چئي سڏ هيڏي خيال ڪو، يا معشر الجن والانس الم ياتڪم رسل منڪم يقصون عليڪم آيات ربڪم وينذرونڪم لقاء يومڪم هذا قالوا شهدنا علي انفسنا وغرتهم الحياة الدنيا. جي چوندا واپس موٽا ته قرآن چيو سڏ ٿيو. يا معشر الجن وال او جن ۽ انسان جون جماعتون الم ياتڪم رسل منڪم يقصون عليڪم آيات ربڪم ڇا توهان وٽ الله جا موڪليل ماڻهو ڪونه آيا قرآن جون آيتون بيان ڪري توهان کي ڪنهن نه ٻڌايو وينذرونڪم لقاء يومڪم هذا اڄوڪي ڏينهن کان توهان کي ڪنهن نه ڊيڄايو. پوء ڇا چوندا؟ قالوا شهدنا علي انفسنا وغرتهم الحياة الدنيا آيا اسان وٽ اسان کي قرآن ٻڌايو الله فرمائي ٿو پر اسان کي دنيا جي حياتي ڌوکي ۾ وڌو ڦاسي وياسي دنيا جي حياتي ڌوکي ۾ وڌو خدا جي واسطي مسلمانو سياڻا ٿو فرمائي ٿو قرآن پاڪ ۾ الله پاڪ اي منهنجا پاڪ پيغمبر چئو ٿو صلي الله عليه وسلم تبارک الذي نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا منهنجا نبي مان قرآن تو تي موڪليو آهي فرقان نازل ٿيو آهي اهو قرآن پڙهي ماڻهن کي منهنجي عذاب کان ڊيڄاري. خوف ڄاڻائڻ مان الله جو ڇا جو خوف ڄاڻائڻ؟ فاتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للڪافرين قرآن چئي ٿو ڊڄو انهي باهه کان جنهن جو ٻل ماڻهو ۽ پٿر هوندا. وري فرمائي ٿو قرآن واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. ڊڄو انهي باهه کان، ها، انهي ڏهاڙي کان ڊڄو، جنهن ڏينهن ڪو انسان ڪنهن انسان جي ڪم نه ايندو. قرآن چئي ٿو، ولا يقبل منها شفاعة، شفاعت به قبول نه ٿيندي. سائين ڇو؟ فمت من ذا الذي يشفع عنده الا باذنه، جيتري تائين الله ڏانهن اجازت نه ملي، ڪوئي شفاعت نه ڪندو. هاڻي بمٿو ڏئي وٺي به جان قيامت ۾ ڇڏائي نه سگهندا. فرمائي ٿو قرآن پاڪ ۾. قيامت جي ڏهاڙي ڪوئي ڪنهن جو مددگار نه هوندو. هاڻي ٻڌو قرآن ڇا ٿو چئي قيامت جي باري ۾. قيامت هيڏي مڇر جي موسم ۾ ڄاريون، دونهان، پکا، دوائون، يار مڇر جيترو به اسان کي خيال قيامت قيامت ناهي. ڇا آهي قيامت؟ منهنجي اما عائشه رضي الله تعالٰي عنها ويٺي آهي نبي پاڪ صلي الله عليه وسلم وٽ، عرض ڪيائين الله جا رسول قيامت جو حوال ٻڌايو. جاڳو ٿا نه؟ ڪنهن پڇيو؟ اما عائشه رضي الله تعالٰي عنها. اوائلي ٿورن لفظن ۾ نسيام، نبي پاڪ صلي الله عليه وسلم جي گهر وارن کي هن قرآن ۾ الله جنت جو سرٽيفڪيٽ ڏئي ڇڏيو. پوء به پڇي ٿي، قيامت جو حوال ٻڌايو. فرمايو، ڇا قيامت ۾ ماڻهو ائين اٿندا جيئن ٻار ماء جي پيٽ مان ڄمندو آهي اگهاڙو سڀ اگهاڙو. مرد، عورتون، چپ ڪيو ٻچا، چپ ڪيو. سڀ دنگا اگهاڙا. منهنجي اما عرض ڪيو رضي الله تعالٰي عنها، سائين پوء هڪ ٻئي کي ڏسندا ڪيو. سڀ جو اگهاڙو هوندا نظر پوندا. عطا فرمايو نبي عليه الصلوة والسلام، عائشه اهو ڏينهن اهڙو هوندو جو ڪنهن کي اها خبر نه هوندي ته منهنجي پاسي ۾ ڪير هو. اوزا 50,000 سال جو قيامت جو هڪڙو ڏينهن اٿندا سڀ نه ڇپر نه ڇانء. اچو بس مان اهو ڏسڻ آيو هان، اچو ته تياري ڪريو. فمت اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت يا ايها الانسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في اي صورة ما شاء ركبك. قيامت جي ڏينهن قرآن چئي ٿو آسمان ڦاٽي پيو. ڪيڏو مضبوط آ، اربها صديون گذري ويس. قرآن ۾ الله فرمائي ٿو ڏسو هيڪر ٻيهر ٽيهر نظر تان جي ٿڪجي واپس هلي ايندي، آسمان ۾ عيب نظر نه ايندو، جنهن کي الائي ڪيترا اربها صديون گذري ويون، نه ڪا سنجهوري ڪئين نه ٽٽو، نه ڪو سوراخ ڪئين، نه ڪو صفائي روغن جي ضرورت. هي قرآن ٿو چئي ته السماء انفطرت، قيامت ٿيندي آسمان ڦاٽي پوندو. واذا الڪواڪب انتثرت، ستارا به ڇڻي ويندا، واذا البحار فجرت، نڪرندو زمين مان پاڻي ٻاهر، واذا القبور بعثرت، قرآن چئي ٿو نڪرندا مردا به قبرن کان ٻاهر، ڪيئن نڪرندا ٻڌو قرآن، ونفخ في الصور فاذا هم من الاجداث الي ربهم ينشرون، قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. سور ڦوڪيو ويندو. قرآن چئي ٿو نڪرندا مردا قبرن کان ٻاهر الله جي عدالت يا ليالي هلندي هلندي قرآن قرآن چئي ٿو چوندا قالوا يا ويلنا ويلنا من بعثنا من مرقدنا ويل اسان کان ويل. ڪانثارو قبر کان ويل ويل، ڪانثارو سمهڻ واري جاين کان. جواب مرد هذا ما وعد الرحمٰن وصدق المرسلون هي اٿو رحمان جو وعدو جيڪو الله جي ٻانهن توهان کي ٻڌايو آهي اهو ڏينهن قيامت جو اچي ويو آهي. ٻڌو ڇا ٿو چئي قرآن قيامت ڇا آهي؟ فرمائي ٿو الله پاڪ ٻي آيت. اذا زلزلت الارض زلزالها. واخرجت الارض اثقالها فقال الانسان ما لها. قيامت ٿيندي، قرآن چئي ٿو جي زلزلو ايندو آ، ڪنبندي زمين، سڀئي شيون ٻاهر ڦري وينديون جيڪي هونديون آهن. انسان چوندو ڇا ٿيندو آ زمين ڪنبي ٿي وڃي ٿي ٻاهر شيون ڦري، ڇا آهي قيامت؟ يا ايها الناس اتقوا ربكم ان زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ڊڄو رب کان، عظيم معنيٰ وڏو زلزلو آ قيامت. يوم ترونها، يوم ترون. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها. او ٻچا، قرآن ٿو پڙهجي، الله جو نالو سڀ توبه ڪيو، نه ڪيو قرآن سان مقابلو، متان خدا جو ڪو عذاب اچي. ٿيڻو ٿو. قيامت قائم ٿيندي. فرمايو جن ڏسنديو ته کير پيارڻ ۾ ماء کير پياڪ ٻچن کي وساري ٿي. هاڻي خبر آ اما تي سڪرات ايندي آ، ڳالهائي سگهندي ۽ توفيق ملندس نه، پر چوندي مون کي ٻچا ته ڏيکار يا کڻي هڻ يا وٺي اچ. پر فرمايو جن ڏينهن قيامت تي کير پياڪ ٻچن کي کير پيارڻ واري ماء وساري ڇڏيندي، ٻچا وسري ويندا. وتضع ڪل ذات حمل حملها، جن کي ور ۾ حمل هوندو پيٽ جا حمل ضايع ٿي ويندا. وتري الناس سڪارا، ماڻهن کي منهنجا نبي ڏسندي توکي ائين ڏسندا ايندا جيئن نشي وارو نشي ۾ بيهوش. وما هم بسڪارا، نشو به نه هوندو. سائين ڇو بيهوش هوندا؟ ولڪن عذاب الله شديد، الله جو عذاب سخت هوندو، تنهنجي ڪري ماڻهن ۾ هوش نه هوندو. چوندا واپس موٽا. پر سوال ٿئي ته توهان وٽ ڪو نه آيا قيامت جي حوال ڏيڻ وارا؟ ڪنهن نه ٻڌايو قيامت جو عذاب؟ ڪنهن نه ٻڌايو توهان کي خوف الله جو؟ توهان کي ڪنهن نه ٻڌايو قرآن؟ پوء ڇا چوندا؟ قالوا بليٰ ولڪن حقت ڪلمة العذاب علي الڪافرين. آيا اسان وٽ. پر اڄ عذاب تي عذاب حق ٿي چڪو آهي. ٻي طرف مٿو قرآن ڪلما القي فيها فوج سالهم خزنتها الم ياتڪم نذير قالوا بليٰ قد جاءنا نذير فڪذبنا وقلنا ما نزل الله من شيء ان انتم الا في ضلال ڪبير. اڇلايا ويندا ماڻهو باهه ۾. قرآن ٿو چئي. اتي سوال ٿئي ٿو نه ڇا توهان وٽ ڊيڄارڻ وارا ڪونه آيا؟ الله جو عذاب ٻڌائڻ وارا ڪونه آيا؟ قالوا بليٰ آيا سائين. پوء فڪذبنا اسان چيوسين ڪوڙ آهي. فقلنا ما نزل الله من شيء، اسان چيو الله جو اهڙي ڳالهه آيل ئي ڪانهي، اهي پاڻ غلط آهن، ان انتم الا في ضلال ڪبير، اسان چيوسين پاڻ گمراهه آهن، پاڻ غلط آهن، الله توهان کي ڪوڙو چيوسين، حڪم ٿيندو قيل ادخلوا. ابواب جهنم خالدين فيها فبئس مثوي المتڪبرين توهان ۾ تڪبر هو، توهان منهنجي قرآن کي نه ٻڌو، قرآن جو ادب نه ڪيو، بري باهه جهنم جي توهان جي لاء هلو اندر. هيڏي هيڏي به ڇا ٿو چئي قرآن، هتي چوندا وقالو لو ڪنا نسمع او نعقل ما ڪنا في اصحاب السعير. قرآن چئي ٿو، چوندا هاء جيڪر ٻڌون ها قرآن سمجهون ها اڄ بري باهه ۾ نه جن تي اثر قرآن جو نه ٿيو اهي ايندا باهه ۾ سائين جنت ۾ ڪير ويندا؟ خبر اٿئي نه؟ سائين جنت ۾ ڪير ويندا؟ فقد وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الانهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله اڪبر ذلك هو الفوز العظيم. ٻڌو مسلمانو، الله قرآن ۾ فرمائي ٿو. منهنجو وعدو آ مؤمنن سان مرد هجن يا عورتون قرآن ۾ چئي ٿو وعدو آ جنت جو. ابا ڪنهن سان وعدو ٿيو؟ مؤمنن سان ٿيو. وعدو آ جنت ڏنومان، جنت ۾ پاڪ جايون ڏيندومان، هڪڙيون جايون چاندي ٻيون سون جون. جنت جي موسم ڏسيان. هاڻي جيئن موسم آ صبح جي نماز پڙهڻ وڃو جنت جي موسم هميشه ائين. نه رات نه ڏينهن، نه سردي نه گرمي، فرسٽ ڪلاس موسم. وري جنت ۾ ويندا، وائتو آ مومنن کي جنت ڏيندو، مرد هجن يا عورتون. هاڻي پڇو قرآن کان مومن جي لاء ته ڪهڙو آ موسم؟ ڳالهايو. والمؤمنون والمؤمنات بعضهم اولياء بعض يامرون بالمعروف وينهون عن المنڪر ٻڌو ٻڌو مسلمان گهرڻ ڪجهه نه آيو هان ٻڌ متان ڪنجي رات آخري هجئي. والمؤمنون والمؤمنات بعضهم اولياء بعض هي قرآن ٿو چوي مؤمن مؤمن جو دوست آ. ابا مؤمن مؤمن جو هاڻي توهان ٻڌايو ۽ دوستي آهي؟ دوست دشمن ها ٻيا ته دشمن او هڪ ٻئي سان ڀاء ڀاء جي دشمن پٽ پيء جا دشمن. او مسلمانو اها لائن اسان جي ناهي. قرآن چئي ٿو والمؤمنون والمؤمنات بعضهم اولياء بعض مؤمن مؤمن جو دوست آ ادا دوست دوست کي بچائيندو ضايع نه ڪندو دوست بڻجي وڃو اسان توهان سڀئي مؤمن مؤمن جو دوست هر هڪ وري ٻي جا تي آهي قرآن ابا ملڻ کي ڇڏ قرآن وڌيڪ قرآن کان ملندا سياڻو ٿي تون اچي ڏيڍ سان بزرگ ماڻهو ملڻ ٿو ٿئي ته قرآن کي هن کان چئو وا مومن ماڻهو جو قرآن ڇا چيو دوست اڄ ته گهر گهر ۾ جهيڙو آهي ڪي ڀاء وڙهيا پيا آهن مائٽ وڙهيا پيا آهن پيء پٽ وڙهيا پيا آهن مڃيندو نبي سائين کي صلي الله عليه وسلم چئو پاپا سلمن قطاتا او مسلمانو پاڪ نبي صلي الله فرمائن ٿا او توني سان ڳنڍ جيڪو تو سان ٽوڙي فرمائي انهي کي ڏي جيڪو توکي نه ڏي فرمائي تون معاف ڪر ان کي جيڪو تو سان ظلم ڪري. اڙي مڃو مسلمانو الله ۽ الله جي رسول کي پاڻ مان ته تحائفون و تحابون او ڪما قال هڪ ٻئي کي سوکڙيون تحفا ڏئي محبت وڌايو. بشرو ولا تنفرو نفرت واريون ڳالهيون نه ڪيو محبت واريون ڪيو. منهنجا عزيز دوستو ۽ ڀائرو اسلام نفرت جو دين ناهي نبي پاڪ فرمايو صلي الله عليه وسلم پاڻ مان ته من لم يرحم صغيرنا ولم يوقر ڪبيرنا فليس منا. فرمايو نبي پاڪ ابا هي ڳالهه ڪيو. ٻڌو ٻڌو وڏي حديث آ. من لم يرحم صغيرنا ولم يوقر ڪبيرنا فليس منا پاڻ فرمائن ٿا جيڪو ننڍن تي رحم نه ٿو ڪري وڏن جو ادب نه ڪئي منهنجو ناهي نبي فرمايو منهنجو امتي ناهي. ڇا ٻڌو؟ نفرت جو دين اسلام ناهي. پاپا متان هڪ ٻئي کي سونپڻو ۽ تحفا ڏيو. وقت ناهي جو وڌيڪ مواعظ ڪيان. سمجهي ڇڏيو خدا جو واسطو اٿو. وري نبي پاڪ فرمايو صلّي المسلم من سلم المسلمون من لسانه ويده او ڪما قال فرمائن ٿا مسلمان اهو آ جنهن جي هٿ ۽ زبان کان ٻئي کي تڪليف نه اچي اهو آ مسلمان. فرمائي ٿو قرآن ولا تموتن الا وانتم مسلمون مرو ته مسلمان ٿي مرو قرآن ٿو چوي پاڪ نبي صاحب فرمايو مسلمان هو جنهن هٿ زبان کان ٻئي کي تڪليف نه ٿئي اهو ٿا مسلمان خدا جو واسطو ته سياڻو ٿيو مؤمن کي ملندي جنت سائين مؤمنن جا ڪم ڪهڙا فرمائي ٿو والمؤمنون والمؤمنات بعضهم اولياء بعض مؤمن مؤمن جو دوست وري اڳتي فرمائي ٿو يامرون بالمعروف وينهون عن المنڪر مؤمن هڪ ٻئي کي چڱن ڪمن جو حڪم ڪندا گناهن جي ڪمن کان ڇڏيندا. ويقيمون الصلاة ويؤتون الزڪاة مؤمن نماز به پڙهندا، مؤمن زڪوات به ڏيندا. اڃا ٻي جاء تي پڙهو قرآن ڇا ٿو چئي منهنجا عزيز ڀائرو ۽ بزرگو فرمائي ٿو ان ينصرڪم الله خير او ڇوڪرا هي قرآن ڇٽو هو چاهي نه چاهي. عباس ڪهڙو ٿيو؟ قرآن ٿو چوي پڙهجي ٿو هيڏي خيال ڪيو قرآن ٿو فرمائي ان ينصرڪم الله فلا غالب لڪم وان يخذلڪم فمن ذا الذي ينصرڪم من بعده وعلى الله فليتوڪل المؤمنون. وعدو آ مؤمنن سان جنت جو. قرآن چئي ٿو قرآن چوٿين سيپاري ۾ چئو ته کولي ڏيکاريان. ان ينصرڪم الله فلا غالب لڪم وان يخذلڪم فمن ذا الذي ينصرڪم من بعده فرمايو ته مان الله تي توهان جي مدد ڪيان ڪوئي ناهي جو توهان کان ڏاڍو ٿئي مان مدد نه ڪيان به ڪوئي مدد ڪرڻ وارو ڪونهي. ڪن کولي ٻڌ، وعلي الله فليتوڪل المؤمنون قرآن ٿو چوي مؤمن جي توڪل الله تي. هوڏي بابا ٿو قرآن اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا جمع نبي صلعم غار ۾ آيا، ابوبڪر صديق خادم جي عصمت ۾ گڏ ان عقبه پيرو کنيو آيا، ڏيکاريندن پيا اتي ابوبڪر صديق کي پاڻ ڪريم صلعم آرام فرمايو. خيال ڪيئي آيا آهن چنڊا گونڊا پيرو کنيو متان منهنجي محبوب تي ڪٿ حملو. ٻڌو قرآن ٻڌو پاڪ نبي جو فرمان و اعلان ٻڌو فرمائي ٿو اذ يقول لصاحبه لا تحزن او صحابي غم نه ڪر ائين نه چئين ته مان محمد تو سان گڏ آهيان ڇو ٿو فڪر ڪرين ائين به نه فرماء الله تو سان گڏ آهي ڇو ٿو فڪر ڪرين نه لا تحزن ان الله معنا او صحابي غم نه ڪر الله اسان سان گڏ اڃا ٻڌو فرمائي ٿو فان تولوا ٻڌو ٻڌو ٻيهر به ڀلي رکو ادا ڪاوڙ نه ڪيو پاڪستان مان مولوي ڳولي وٺي اچو ڪهڙي به مذهب جو قرآن سان پنهنجو مذهب ثابت ڪري اسان جو رد ڪري لعنت تي توهان کي لکين روپيو به ڏيان مريد به جاڳو ٿا ٻيو ڇا ڪيو نبي پاڪ جو عقيدو ٻڌايان ڳالهايو ڳالهايو قرآن ٿو چئي فن تولو او منهنجا پاڪ پيغمبر صدام جڏهن ماڻهو توکان ڦري وڃن ننڍا وڏا حڪمران يا رئيس ۽ سردار يهودو نصارا جا منهنجا نبي جڏهن ڦري وڃن توکان سڀئي پوء مان ڇا ڪيان؟ اسان ڪل پهتو چئون حسبي الله منهنجي لاء الله ڪافي. خدا جو قرآن نبوت واري زبان منهنجي لاء الله ڪافي آ. سائين تون چئين ٿو الله ڪافي، هتي ماڻهو هي به آهي، هي به آهي، هي به آهي. فرمائي ٿو نه نه نبي تون اعلان ڪري چوين لا اله الا هو عليه توڪلت، ٻيو ڪوئي ناهي هڪ آ مان محمد جي توڪل الله تي آ. خدا جو نالو سڀ سڀئي محمدي بڻجي. ڪوئي ناهي هڪ آ منهنجي توڪل الله تي آ. پوء قرآن ڇا ٿو چئي؟ قرآن فرمائي ٿو ان الله يحب المتوڪلين، اهو جيڪو توڪل الله تي ٿو ڪري، قرآن ٿو چئي الله ان سان محبت ٿو رکي. الله وري ٻي جاء تي فرمائي ٿو فمن يتوڪل علي الله فهو حسبه. هيڏي هيڏي هي قرآن ٿو چوي جنهن جي توڪل الله تي آ ان جي لاء الله ڪافي آ. ڪافي جي معنيٰ نه ٿيان. توهان وٽ ايندو آ مهمان، ماني پاڻي ڏيئي وري ڇا هلا ٻيو کڻي اچ. ها ڪر چوندا هئا نه، پڇندا مهمان نه. ها الله فرمائي ٿو جنهن جي جنهن جي توڪل الله تي آ ان جي لاء الله ڪافي آ. مهمان کي به ڪافي آ، ڪافي آ، ٻئي جي ضرورت ناهي. قرآن چئي ٿو جنهن جي توڪل الله تي آ ان جي لاء الله ڪافي آ. وري پڙهان، پڙهان وري پڙهان. فمت قل لا املک لنفسي نفعا ولا ضرا الا ما شاء الله. الله فرمائي ٿو قرآن پاڪ ۾ او منهنجا پاڪ پيغمبر اعلان ڪر. سائين اڙي قرآن مڃو نبي جو اعلان مڃو. فرمائي ٿو قرآن ۾ منهنجا نبي چوين قل لا قل نه چوين قل لا املڪ لنفسي نفعا ولا ضرا، مان محمد اعلان ٿو ڪيان مان پنهنجي جان جو نفعي نقصان جو مالڪ مان نه آهيان، منهنجو الله جيئن چاهي. مڃو قرآن ڇا ٿو چوي قرآن قل قل من نه چوين منهنجا نبي قل من بيده ملڪوت ڪل شيء وهو يجير ولا يجار عليه ان ڪنتم تعلمون. منهنجا نبي چوي انسان سان مان پڪڙيان ڇڏائڻ وارو ڪونهي، مان ڇڏيان پڪڙڻ وارو ڪونهي. عقل اٿم ته ڪوئي حقيقت ئي آهي. خدا جو واسطو ٿي مڃ قرآن. فما تو وما تشاءون الا ان يشاء الله. بابا مولوي وٺي اچو جهيڙو ناهي ٻيو پروان رکو قرآن مان پڙهان معنيٰ اهو ڪري هوش ڪر قيامت جو محشر جو ميدان ڏکيو آهي مذهب قرآن وارو اختيار ڪر ڇا ٿو فرمائي الله پاڪ قرآن پاڪ ۾ وما تشاءون الا ان يشاء الله. عرشي فرشي بري بحري نوري ناري ساري مخلوق جيئن چاهي اونئين نه ٿيندو جيئن مان الله چاهيو اونئين. مرضي هڪ جي هلندي آهي، مرضي هڪ جي هلندي آهي، باقي سڀئي محتاج. ابا جاڳو سائين، هاڻي ڪاوڙ نه ڪجو. پير جي ٻولي هجي اردو. اردو وارا پٽ کي چوندا آهن بيٽا، نياڻي کي بيٽي، ماني کي روٽي، پاڻي کي پاڻي ۽ اسان بلوچ پٽ کي چوندا آهيون بڇ، نياڻي کي چنڪ، چاچو پير جي ٻولي اردو، بلوچ اسان جو وڃي سواري سي معنيٰ بڇي ته اهڙي تنهنجي ڪيئن سمجهي؟ ڳالهايو نه ٿا. هن جي اردو ٻولي تنهنجي بلوچي ڪيئن سمجهي؟ سائين هري ري سائين ڪاکي سڏيو آ قرآن وقال ربڪم ادعوني استجب لڪم الله قرآن ۾ چئي ٿو مان رب توهان جي حڪم ڪيو آ سڏيو مان کي مان سڏ قبول ڪندو ڪير به سڏي مسلمان سڏي يا ڪافر ڇو الحمدلله رب العالمين مان سڀني جو رب آهيان مسلمان هجي يا ڪافر قال ربڪم مان سڀني جو رب آهيان مان رب چوان ٿو ادعوني استجب لڪم سڏيو مان کي سڏ قبول ڪندو. ماڻهو چوندا آهن اسان ماڻهو گناهگار اسان جي ٻڌندو ناهي هنن جي موٽائي ناهي. نبي پاڪ وٽ آيو هڪڙو شخص صلي الله عليه وسلم ڪلمو پڙهي ۽ مان ڪلمو پڙهايو ڪلمو پڙهي مسلمان ٿيو ڪلمي کان پوء. سائين مان کي ڪو وظيفو ڏسيو ته مان پڙهان پنهنجي رب کي راضي ڪيان. سمجهو ٿا نه؟ مان کي وظيفو ڏسو. پاڻ فرماني پر اللهم انت ربي انا عبدک فاغفر لي الله تون منهنجو رب آن مان تنهنجو ٻانهو آن مان کي بخش. ائين وڃي پنهنجي جاء تي ويهي پڙهڻ شروع ڪيائين. ويچارو علم پڙهي ڪونه ٿورو وظيفو اچي ڪرڻ لڳو. پڙهي اهڙو ٿا ته ويو، اللهم انت عبدي انا ربک فاغفر لي الله تون منهنجو ٻانهو مان تنهنجو خدا مان کي بخش. الائي ٻولي سمجهه ۾ آئي نه؟ سمجهه آئي نه؟ ڇا چئي؟ نبي صلي الله عليه وسلم چيو الله تون منهنجو رب مان تنهنجو ٻانهو مان کي بخش. اور چيو اللهم انت عبدي الله تون منهنجو ٻانهو انا ربک مان تنهنجو رب هان فاغفر لي مان کي بخش. قد سمعت قولک فغفرت لک معنيٰ سڏ ٻڌو مان ۽ معاف ڪيو. ملائڪ حيران ٿي ملائڪ چون ٿا رب سائين هن کي معافي توکي ٻانهو ٿو چئي پاڻ کي لاء هن کي معافي. الله فرمايو دل تي نظر ڪئي ته مان سچائي سان ٿو سڏي اتارڻ جي سڌا ڪري. خدا جو واسطو ته ائين نه ٿو نه ٻڌندو. اڪبر صدر تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما اخفي لهم من قرة اعين جزاء بما كانوا يعملون قرآن جي آيت ٻڌو مسلمانو فرق ته توهان ڄاڻو توهان جو الله ڄاڻي پر قيامت ۾ اها پڇا ٿيندي قرآن ٻڌايو توکي ڪن تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم قرآن ٿو چوي جن جي رات جو بسترن کان پاسا جدا آهن جاڳن ٿا ويٺا سائين جاڳڻ وارن جي گهڻ حرڪن جو بيان فهمت قرآن يدعون ربهم سڏين ٿا ويٺا رب کي وڳل ڏئي بسترا ڇڏي پنهنجي رب کي سڏن ٿا ويٺا ۽ ڇو ٿا ٿين؟ خوفا و طمعا هڪ ته خوف اٿن الله جو ٻيو الله ۾ اميد رکيو ويٺا آهن. ياد رکو سمجهي ڇڏيو مسلمانو الايمان بين الخوف والرجاء ايمان ٻن شين جي وچ ۾ اٿو واٽر جو ٻکڻ آ ايمان جو ٻکڻ آ هڪ الله جو خوف ٻيو الله جي رحمت ۾ اميد. سڏين ٿا ويٺا رب کي، هڪ خوف سان رب جو، ٻيو اميد سان رب جي رحمت ۾. اڳتي ٻڌ، ومما رزقناهم ينفقون جيڪو مان مال ڏنو ٿمان.